بسم الله الرحمٰن الرحيم. هن پنڊال ۾ آيل منهنجي باڊهه شهر جا، منهنجي اوسي پاسي جا ۽ پري کان ڪهي آيل جيڪي به دوست آهن، منهنجا سينيئر آرٽسٽ، منهنجا پراڻا دوست، منهنجا محبوب ڀائر، جيڪي منهنجي هن ڪوٺ تي ڪهي آيا آهن، منهنجو گذارش نه پر عرض آهي منهنجو، جيڪڏهن انهن کي ڪا تڪليف ٿي آهي، ڪا دقت ٿي آهي، ان جي لاء مان يقين ڄاڻيو دل سان مان اوهان کان معذرت گهران ٿو، ڇو جو ڪجهه اهڙيون محبوب شخصيتون آهن، اهي بيٺا به آهن، پوئتي آهن ۽ ڪجهه ڪميون برابر مون کان ٿي آهن ۽ ڪجهه ائين چوندس منهنجون آهن انهن جون نه آهن، ڇو ٿورو ليٽ سان آيا آهن ڪافي دوست جن جي لاء مان ارينج صحيح نه ڪري سگهيس. باقي هن پروگرام ۾ جيڪي منهنجا دوست آهن مون سان گڏ آهن، سهيڙيل آهن، گڏيل آهن. انهن ڀرپور منهنجو ساٿ ڏنو آهي. هر دوست پنهنجي وت ۽ وس آهر منهنجو ساٿ ڏنو آهي. مان باڊري جي بيري کان وٺي مزدور گڏهه گاڏي وارو مان انهي جو تمام نهايت ٿورائتو آهيان. باڊري جون گهٽيون، باڊري جا رستا، باڊري جا پيچرا يقين ڪريو خدا جو قسم آ مون کي پنهنجي محبوب جيترا پيارا آهن. ڇو جو مان بچپن هن شهر ۾ گذاريو آ. مون زندگي جي شروعات هن شهر مان ڪئي آ. پوء مان ڀلي ڪهڙي به اسٽيج تي هجان، پر باڊرا واسيو، مان توهان جو اهو ئي پراڻو ڀاء آهيان، اهو ئي نوڪر آهيان، اهو ئي خادم آهيان.